الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا دیسی ناظرین، السلام علیکم۔ میں تساں نا میزبان رحیم شوکت، اج تساں نی خدمت حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اسیں بار بار میسج آئی سن کہ تساں ایک کپڑے نی دکان وزٹ کراؤ، کیونکہ سارے پردیسی نو کیونکہ آنے جی اساں اتھے پاکستان اچھاں تے کوئی اچھی دکان ہے جے اساں اتھے کپڑے گھناں۔ تے اس ٹائم اساں موجود ہاں کشمیر کلاتھ ہاؤس، تے چوہدری عبدالمجید ناں انہاں نے جڑے دکان نے مالک نے۔ تے آئیو انہاں نال گل کرنے آں، تے نالے تساں کی دکان وی دسنے آں۔ اساں نال موجود چوہدری مجید صاحب جڑے اپنے علاقے نے بندے نے، تے انہاں نال آئیو گل کرنے آں۔ سب تو پہلے انہاں نی دکان جڑی ہے کتنا عرصہ ہوئی گیا، تے اس تو بعد کہڑے کہڑے برانڈ نے، تساں کی کپڑے وی دسنے آں سارے، کیونکہ میل نے وی، فیمیل وی، سارے مردانہ زنانہ انہاں کپڑے رکھے ہوئے نے۔ گل کرنے آں پہلے آئیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں نا بہت شکریہ جڑا قیمتی وقت جڑا دکانداری جو اسیں ٹائم دتا ہے۔ تے اسیں اے سب تو پہلے ناظرین کی دسو، تساں نی دکان ہے تے کتنا عرصہ ہوئی گیا؟ 35 سال۔ تے کیڑی جگہ، ایک واری ناظرین کی اپنی دکان نا پتہ وی دسی اوڑے، کیونکہ اگر کوئی مہمان سارا اچھا باہروں تے اسی پریشانی نہ ہوئے۔ راجہ بازار چکسواری۔ جی۔ سسرال گلی۔ تے دوسرا اے اسیں دسی اوڑو ناظرین کی جڑے تساں کو برانڈ پے ہوئے نا، کیڑے کیڑے نے، کیڑے قسم نے؟ تقریباً ساڑے کول بکاں نے سارے ہونے برانڈ۔ جی۔ ماریا بی، کاڈی آلے نے، تقریباً گل احمد آلے نے، تقریباً سارے ہونے ساڑے کول۔ جس طرح نے تساں کی ضرورت ہوئے نا، انشاءاللہ لبنے۔ تے دوسرا جڑے، چلو عورتاں نے تساں دسی اوڑے نے، لیکن اگر کوئی مرد اچھا تے اس نے واسطے جڑے مرداں نے وی سارے ہیں تقریباً۔ مرداں نے اساں امپورٹڈ کپڑے جڑے اس لے بہت زیادہ چلی رہے ہیں۔ تے اگر تساں کی شادی پر کوئی بندہ، اگر مثال طور پر سارے کسے ویور نی اگر شادی ہے، جڑی ساری کوئی ویڈیو تکنے پے نا، تے اگر شادی واسطے اگر لہنگا یا دولہے نا لباس اگر ہوئے۔ انشاءاللہ اساں کول دسن تے اساں منگائی دینے ہاں۔ جی۔ کہ جس طرح نا مال اسیں آرڈر کرنا، اساں دے سکنے ہاں۔ تے ایک جڑی تساں نی سب تو جڑی ہے نا زیادہ جڑی بکنی ہے، جڑے کپڑے ہوئے گئے، او اگر تساں ایک برانڈ اساں ناظرین دسی اوڑو۔ اے تقریباً اے جڑے نا، اے برانڈ سارے وکنے آلے نے۔ اے تقریباً ہر برانڈ جڑا نا وکنا اس لے۔ کہ ہر بندہ خوش ہوئی تے اے کنا برانڈ آ اس لے۔ پہلے کھدر نا چلنا سی نا۔ جی۔ ہن اے جڑے نا بریک کاٹن شاٹن یا لیلن اس طرح نے برانڈ چلی رہے۔ تے دوسرا تساں جڑے نا اگر نوجوان جڑیاں عورتاں انہاں سے دسیا، لیکن اگر تساں مائیاں واسطے اگر کوئی جڑے نا اے مائیاں واسطے اساں اے جڑے کپڑے آنی رہے نا، اے تقریباً 4 گز ہونے نے۔ جی۔ اے تقریباً بہت زیادہ اج کل مائیاں کنیاں لگیاں وا ٹو پیس چ۔ اے کاٹن نے وی مائیاں واسطے اساں تقریباً رکھے ہوئے ہونے، بے شمار اس طرح نے چلنے لگے ہوئے۔ کرنڈی نے وی آئے، اس طرح نے موٹے وول نے وی آئے، الفین نے وی آئے، اس طرح نے بے شمار جس طرح ڈیزائن آخن ملنے لگے ہوئے۔ تساں اگر جڑا انہاں چوں ایک ہے ڈیزائن اگر ناظرین سار کی کھولی کے دسی اوڑو تے۔ کوئی بھی ڈیزائن جڑا نا اتھوں نہیں۔ تے نال اے دسی اوڑو کیڑا برانڈ ہے؟ اے ماریا بی نا ہے۔ جی۔ اے ماریا بی نا ڈیزائن ہے۔ اج کل بہت زیادہ اے چلی رہیا ماریا بی۔ اے فرنٹ چلی رہیا اس نا۔ اے بیک چلی رہیا۔ اے شال ہے اس نی۔ اج کل بہت زیادہ اے چلی رہے۔ اے جی۔ اے ٹراؤزر اس نا۔ اج کل بہت زیادہ ماریا بی، کاڈی اس طرح نے ڈیزائن چلنے لگے ہوئے۔ تے دوسرے اساں اے سیتے ستائے ہوئے کپڑے تکے تے اے اے سلائی ہوئے سارے، تقریباً زیادہ چلنے سلائی ہوئے۔ جی۔ باقی میں تساں کی اے چیک کرانا۔ اے سٹچ۔ اے چیز۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت کپڑا، کیونکہ اسیں اجے نہیں پتہ انہاں کپڑیاں نی پہچان مرداں نی چلو ہے، لیکن تساں کی جڑا نا اساں نالو نال جڑے نے ضرور تساں دساں۔ اے چیزاں جڑیاں اج کل بہت زیادہ اے چلی رہیاں۔ ماشاءاللہ، دوپٹہ بھی جڑا نا جی۔ ہن اس وجہ تو ایک مال شارٹ کیتا وا کہ ہن سیزن جڑا گرمی نا آئی رہیا۔ جی، جی۔ ہن ڈیزائننگ، نویں تو نویں ڈیزائننگ آئی رہی ہے۔ جی۔ ہن سردی نا مال جڑا او سٹاپ کری چھوڑیا اساں کہ دن پہ دن اساں نیا، نویں تو نواں مال اچھنا نا اس لے۔ کاٹن لانا شانا اس طرح نی چیزاں کہ پرانا ڈیزائن تے رکھنے ہی نہیں نا، ہر ہفتے بعد مال اچھنا نویں تو نواں۔ ماشاءاللہ، تساں جڑا دسنے سو کہ چکسواری نے اندر بھی ہے تے انگلینڈ ہی تساں جڑیاں اپنے دکان۔ برمنگھم سٹافرڈ روڈ پر دو دکاناں، ایلیگنٹ برانڈ بائی فرید۔ جی۔ ایک لیڈپور روڈ پر بھی ہے، ایلیگنٹ برانڈ بائی فرید۔ ترے ماشاءاللہ دکاناں، اتھے ساڑے ہر قسم نے برانڈ ملسی تانوں۔ جی۔ کہ اتھے ایلیگنٹ برانڈ اپنی ساڑی برانڈ ہے۔ جی۔ اس طرح نی جاسمین آلیاں نی وی، ماریا بی، کاڈی، ہر قسم نی برانڈ ملسی تساں اتھے۔ ماشاءاللہ جی، موجاں جیہڑا او لفظ آخنے، موجاں ہی موجاں ہوئی گیاں۔ جیہڑے لوک اتھوں اتھے اچھنے سن، تساں اگر جیہڑے نا اتھوں کپڑے گھننے چاہنے ہو، تے او وی تساں کو موجود جی۔ اتھے نالوں اتھے جیہڑے ریٹ ہن، او بالکل اچھے ریٹ ہن۔ جی۔ جیڑا سوٹ اتھے مثلاً تساں کی 2500، 3000 نا لبنا، 20 پاؤنڈ نا اتھے تساں لبنا او سوٹ۔ جی۔ اچھے تو اچھی کوالٹی لبسی تساں۔ تے جیڑے پاکستان جیڑے اندر مشہور ہن، اوہ جیڑے برانڈ اتھوں لبسن؟ اس تو وی اچھی بہتر کوالٹی نا اتھے مال ملنا ہے، جی۔ کہ ریٹ وی مناسب ہن اتھے۔ ایک دفعہ جیڑے ناظرین کی جیڑا نا دوبارہ او پتہ جیڑا انگلینڈ تساں نی دکاناں نا او دسی اوڑو۔ ایلیگنٹ برانڈ بائی فرید، جی۔ سٹافرڈ روڈ پر۔ تے ماشاءاللہ انہاں نا میں تساں نمبر وی ڈسکرپشن وچ بائی اوڑساں، تساں دکان تکی ہے تے تساں ایک واری جیڑی نا پوری ایک واری دکان پھر تکی کنو، تے دوسرا پھر انہاں دوبارہ گل کرنی۔ اساں تساں کی جیڑا نا سب تو پہلے جیڑے عورتاں نے کپڑے او دسن، تے ہن اساں موجود ہاں، مردانہ کپڑے جنہاں کی نا او تساں دسن جی۔ تے ناظرین سارے کی جیڑا نا مردانہ۔ اے مردانہ کپڑے نے۔ جی۔ اے انشاءاللہ امپورٹڈ کپڑے نے کہ اج کل بہت زیادہ اے چلی رہے نے۔ جی۔ اس تو بعد ہن کاٹن جیڑی ہے نویں ورائٹی آئی رہی ہے کاٹن۔ جی۔ کاٹن مثلاً اس طرح نے لیلن شلن نے اس طرح نے کپڑے جیڑے آئی رہے نے بھائی مردانہ چ وی۔ مردانہ چ اساں اے باہر اسٹال وی لایا ہوا۔ اے تقریباً ہر غریب امیر کی نا کہ 500 روپے نا سوٹ دینے لگے ہوئے۔ جی۔ ہر بندہ اے جیڑا مثلاً جس بندے کی ضرورت ہے، مثلاً زیادہ پیسے نہیں افورڈ کر سکنا۔ جی، جی۔ 500 روپے نا مثلاً اے چیز، حمزہ بھائی ہے۔ اے چیز جیڑی ہے 500 روپے نا سوٹ۔ اے تقریباً ایہہ دکاندار ہزار ہزار روپے نا اندر اے سوٹ ویچنے۔ بڑی نائس چیزاں نے۔ اے چیزاں۔ اے غریب آدمی بڑے خوش ہوئی جانے کہ اساں نے ہونا کہ ہر بندہ مثلاً محسوس نہ کرے، مثلاً ہر بندہ خوش ہوئی تے کھڑا ہے۔ ماشاءاللہ جی، تساں، جی، جی۔ ایک ہور ساڑی چیز ہے، اے جیڑی چادر اساں آخنے آں سواتی چادر، جی۔ اے پوری چکسواری چ کونی، میرپور چ کسے کول نہیں ہے۔ جی۔ اے ساڑے کول تقریباً ہر سیزن سیالہ جیڑا نا، 150، 200 چادر چھن، جس میں چار پنج پیس ساڑے کول رہی گئے۔ ہن کہ مثلاً ساڑا سیزن ختم ہوئی گیا نا، جی، جی۔ اس وجہ تو۔ اے ماشاءاللہ اتنے وکنے کہ پورے نہیں ہونے۔ اے سواتی چادر ہے، جیڑے بکروال کدے کدے پرانے وقتاں نے آنے سو لوئی بنانے۔ جی۔ اے جیڑے نا لوگ جیڑے سارے باہر پردیسی بھرا ہن، کیونکہ اس ملک وچ سردی ہے، اتھے اتنی سردی نہیں، او اگر چادر گھننا چاہنے تو انہاں واسطے چادر بڑی بہترین ہے۔ تے تساں کی جیڑا نا اساں دکان دسی ہے، انہاں نے نمبر وی میں انشاءاللہ تساں کی جیڑا ڈسکرپشن دئی اوڑساں، جیڑی انگلینڈ انہاں دکان، او اس نا وی انشاءاللہ تساں کی دئی اوڑساں۔ تے امید ہے ساڑی ویڈیو تساں کی پسند آسی، ساڑا چینل ضرور سبسکرائب کرے، ویڈیو لائک کرے، شیئر کرے، تے جب تک فی امان اللہ۔